اڻ ڏٺو پيار، اڻ ميون چاهتون، پيار ۽ پنهنجائپ جو هڪ جهان، هڪ عاشق جي لکيل ياد، عنوان او منهنجي لاڙ جي حسين محبوبه. وقت جي ويراڳي مند ۾ ڪڏهن ڪڏهن ائين به ٿيندو آهي دوستو ته ماڻهو ڪنهن کي ڏسڻ بنا بي انتها پيار ڪري ويهندو آهي. خبر به ناهي پوندي ته ڪيئن ۽ ڪٿي ڪنهن سان پيار جا پيچ اڙجي ويا. نه اظهار نه ديدار نه ميل نه ملاقات پوء به پيار ٿي ويندو آ دوستو. ها پوء به پيار ٿي ويندو آ دوستو اها خبر مون کي به تڏهن پئي جڏهن هن سان اچانڪ واٽس اپ تي رابطو ٿيو هو. هن جو واٽس اپ تي آواز ٻڌڻ سان سچ پڇو ته ائين لڳو هو ڄڻ هن سان جنم جنم جو رشتو هجي. هن جي مٺڙي آواز ۾ ماکيء جي مٺاس هئي بس دل بار بار هن جو آواز ٻڌڻ لئه بي چين رهندي هئي. هن سان اهو منٽ اڌ جو رابطو ٿيڻ کان پوء سڄو ڏينهن سڪون ۾ گذرندو هو ۽ هن جي خيالن ۽ خمار ۾ هڪ تصور جو ڊگهو جهان جڙيل رهندو هو. بس هن سان ايتري گهرائپ ته نه ٿي هئي، پر هڪ مختصر تعارف سان هن اهو ٻڌايو هو ته آئون لاڙ ۾ رهان ٿي، مطلب ته هوء لاڙ جي لاڏلي هئي. سچ پڇو دوستو مون کي لاڙ سان تمام گهڻي محبت آهي اهو به ٻڌو اٿم ته لاڙ جا محبوب ڏاڍا حسين ۽ وفادار ٿيندا آهن. ڪڏهن ڪڏهن دل جي جهان ۾ اهي حسرتون رهيون ٿي ته ڪاش اسان جو پرين به لاڙ جو هجي جيڪو اسان کي بي انتها پيار ڏئي ۽ اسان کان پنهنجي محبت بدلي الاهي سارو پيار وٺي. بس هن سان دعا سلام وارو هي رابطو اهو احساس ڏيارڻ لڳو هو ته اها ئي آهي منهنجي خوابن جي شهزادي، اها ئي آهي منهنجي لاڙ جي ڪونج، اها ئي آهي منهنجي وفادار محبوبه. بس دل هڪ پل لاء اهو سوچي مايوس ٿي ويندي آهي ته هن سان پيار جو اظهار ڪجي ته ڪيئن ڪجي، ڇو ته جڏهن هن سان رابطو ٿيندو آهي ته هن جي مٺن مٺن لفظن ۾. ايترو ته مدهوش ٿي ويندو آهيان جو اها جرئت ئي ناهي رهندي ته ڪو هن سان پنهنجي دل جي ڳالهه ڪجي. پر مون کي اها پڪ آهي پنهنجي پيار تي ته هڪ ڏينهن آئون هن سان پنهنجي پيار جو اظهار ضرور ڪندس ۽ اها به اميد اٿم ته هوء لاڙ جي لاڏلي منهنجي خوابن جي شهزادي ضرور ٿيندي. ڇو ته دلين ۽ محبتن جا رشتا آسمان تي جڙندا آهن. شام ويلي ڪڏهن ڪڏهن گهر جي اڳيان گهاٽي نم جي ڇانو ۾ ويهي پين ۽ پنو کڻي ڪجهه لکڻ چاهيندو آهيان ته بس سڀئي خيال، سڀئي احساس لاڙ ٻنين ۾ رلندا رهن ٿا. توڙي جو هن کي اڃا ڏٺو به ڪونه اٿم پر هن جي اخلاق، هن جي پيار ۽ پنهنجائپ واري رويي هن دل ۾ هميشه لاء گهر اڏي ڇڏيو آهي. هي اڻ ڏٺو پيار، جنهن پيار ۾ هن جي تصور سان پنهنجي منهن الاء ته ڪيتريون ڳالهيون ڪندو آهيان. سوچيندو آهيان سارين جي سرهاڻ سان لاڙ ٻنين ۾ صبح جو سج نڪرندو هوندو. انهي صبح جي حسين پهر ۾ پنهنجا ڊگها زلف ڇوڙي، چوڙين جي ڇمڪاٽ سان نرڙ تي رکيل ٻانهن هٽائي آرس موڙي هوء اٿندي هوندي. هن جي چپن تي محبوبي مسڪراهٽ سان سوين رنگ جڙي پوندا هوندا. او منهنجي لاڙ جي حسين رنگن جهڙي خوبصورت محبوبا، تون به ڪيڏي نه خوبصورت آهين. تنهنجون مسڪراهٽون، تنهنجي زلفن جون گهٽائون، واسينگ جهڙن وارن جا وراڪا، ڄڻ ته لاڙ جي ٻنين مٿان ڪا چانڊوڪي لٿي هجي. شام جو ڏکڻ جي هير ۾ هوء ٿانو مليندي يا ماني پچائيندي، ڪڏهن ڪڏهن خيالن ۾ گم ٿي ويندي هوندي. ٿي سگهي ٿو هڪ پل هن اسان کي به ياد ڪيو هجي. دل ته چوي ٿي هڪ رولاڪ مسافر ٿي وڃي لاڙ جي محبوب ماڳن جون رولاڪيون ڪجن. ڪهڙي خبر متان هوء به سارين جي سرهاڻ پسڻ لاء لاڙ جون ٻنيون گهمندي هجي. اڄ هن ڪوري پني تي هر لفظ هر سٽ ۾ اڻ ميا احساس هن کي پيار ڀيٽا ڏيان ٿو. اي منهنجي لاڙ جي حسين محبوبا! مون ته توکي صرف اهو ٻڌايو هو ته آئون هڪ اجنبي آهيان ۽ توکان گهڻو ڪجهه پري آهيان، پر تو اهو ٻڌايو هو ته تون لاڙ ۾ رهين ٿي، پر اڄ ته نه تنهنجو اتو نه پتو، نه تنهنجي ڳوٺ جي خبر آهي. بس منهنجا هي احساس هوائن آڌار يا آواز مسافر جو پنڌ جهاڳي اگر تو تائين ڪڏهن به پهچي وڃن، ته منهنجي اڻ ڏٺي پيار تي ضرور سوچجان. مون کي توسان سچي پيار جي خوشبو نظر اچي ٿي. اميد اٿم ته تون منهنجي محبت کي ضرور قبوليندينء. اگر منهنجو پيار دل سان قبول ڪرين ته. پنهنجي مٺڙي آواز ۾ واٽس اپ تي هلندڙ اسان جي هن رابطي ۾ ڪي محبت ۽ چاهت جا نوان رنگ ڀري ٻه لفظ پيار جي اظهار جا تون به ضرور چئجان. مون ته توکي ڏٺو به ناهي پر سچ پڇين ته توکي پنهنجي ساهن ۾ سمائي ڇڏيو اٿم. توکي مون سان محبت ٿئي الائي نه ٿئي پر لاڙ جي او حسين ڇوڪري تون هميشه هن دل جي ڌڙڪن رهندينء. آئون هاڻي توکي چاهيان تڏهن به وساري نٿو سگهان. ڪنهن شاعر جون سٽون آهن ته، لڳي وئي لاڙ سان الئون اوهان کي ڀلا ٻيو ڇا چئون، اسان کي عشق ساجن جيئن ڇنڊي ڦوڪي ڇڙي ٿو پيو. لاڙ سان ته اڳي ئي ٻٽيهه دليون هيون، هاڻ ته اڃا به لاڙ خوبصورت لڳڻ لڳو آ، ڇو ته منهنجي خوابن جي شهزادي تون لاڙ کان به حسين آهين. هاڻ ته تو لاڙ ۾ ڪيترا نه خوبصورت سوين رنگ ڀري ڇڏيا آهن. هاڻ ته خوابن، خيالن، تصوراتي سندر احساسن ۾ هميشه تنهنجو ذڪر ٿيندو رهي ٿو ۽ ٿيندو رهندو. اسان جي لاڙ ۾ لالڻ جڏهن به شام لڙندي آ. اسان جي لاڙ ۾ لالڻ جڏهن به شام لڙندي آ، اوهان جي ڳالهه ڇڙندي آ. پراڻي ڳوٺ پنهنجي ۾ نمن جي ڇانو ۾ ويهي، ڇوڙي ڇڙواڳ زلفن کي جڏهن ڪا سانوري جانم. ڇوڙي ڇڙواڳ زلفن کي جڏهن ڪا سانوري جانم اوهان جي پيار ۾ لکيل منهنجو ڪو گيت پڙهندي آ، اوهان جي ڳالهه ڇڙندي آ. اسان جي لاڙ ۾ لالڻ جڏهن به شام لڙندي آ، تڏهن ڌرتيء جي سرتي ڪا سينگاري پاڻ کي پاڻهي، کونئر ڏي کينچليون پائي، گلابي گيت ڪو ڳائي. کونئر ڏي کينچليون پائي، گلابي گيت ڪو ڳائي، لڪڻ جيئن لاڏ مان لچڪي، لوڏيندي لام جيئن ٻانهون، مٿي تي هيل کڻندي آ، اوهان جي ڳالهه ڇڙندي آ، اسان جي لاڙ ۾ لالڻ جڏهن به شام لڙندي آ، اوهان جي ڳالهه ڇڙندي آ، اوهان جي ڳالهه ڇڙندي آ. هڪ شخص زندگيء ۾ اهڙو اثر ڪري ويو. هڪ شخص زندگيء ۾ اهڙو اثر ڪري ويو. هڪڙي جهلڪ سان روشن، هڪڙي جهلڪ سان روشن دل جو شهر ڪري ويو. هڪ شخص زندگيء ۾. اهڙو اثر ڪري ويو هڪ شخص زندگيء ۾ اهڙو اثر ڪري ويو هڪڙي جهلڪ سان روشن هڪڙي جهلڪ سان روشن دل جو شهر ڪري ويو هڪ شخص زندگيء ۾ اهڙو اثر ڪري ويو هڪ شخص زندگيء ۾ اهڙو اثر ڪري ويو.